فاستجبنا له فكشفنا ما به من ضر وآتيناه أهله ومثلهم معهم رحمة من عندنا وذكرى للعابدين۔ گڑا ما قبول کت آئی دعا و ما دیر کتنت ہر تکلیفے کہ آئی ءَ ہست ات و ما بخشاتنت آئی ءَ آئی لوگ مردم و آیانی ہمراہی ءَ دگہ آیانی پیمیں چہ وتی مہربانی ءَ و پہ یاد دہانی کنگ ءَ وتی بندگی کنوکانی۔ قرآن ءِ تہا ایوب علیہ السلام ءَ صابر گوشگ بتگ، سورۃ الصاد، آیت 44۔ آ چہ اللہ پاک ءِ مزن شانیں پیغمبران انت و آئی سرا یک بلاہیں چکاسے، امتحانے و بیماری آتک۔ صحیح حدیثانی تہا کیت کہ آ داں 18 توامیں پوریں سال ءَ بیمار بیت۔ صحیح الجامع الصغیر للالبانی۔ رندا اللہ پاک ءَ آ وش کت، چو کہ شکوہ و شکایت و کوکار کنگ مصیبتانی وہدا صبر ءِ خلاف چیزے۔ پمشا ایوب علیہ السلام ءَ ہچبر شکایت و گلہ نہ کت، بلے دعائے لوٹت، پرچا کہ دعا صبر ءِ مخالف نہ انت۔ بلے آئی ءَ دعا ہم گوں سکیں نرم و عاجزیں لفظاں لوٹت، تاکہ چہ آئی زبان ءَ گلہ و شکوہ در میت۔ زانگ لوٹیت کہ چہ آتیناہ اہلہ مراد چی انت؟ آیا ایوب علیہ السلام ءِ ہما پیسریگیں اہل و عیال کہ وفات بتگ اتنت، ہما دوبارہ زندگ کنگ بتاں یا زندگ کنگ نہ بتاں و آیانی جاگہ ءَ دگہ بازیں اہل و اولاد دیگ بیت؟ ایشی تہا اختلاف ہست و چہ سلف ءَ دوئیں قول اتکگاں۔ امام رازی رحمہ اللہ ءَ ہما اولی گچین کتگ کہ اللہ پاک ءَ آئی پیسریگیں چک و اولاد پدا زندگ کتاں، پرچا کہ قرآن ءِ ظاہر ہمے چیز ءِ دلالت ءَ کنت۔ قاضی ثناء اللہ ءَ ہم ہمے گچین کتگ کہ اللہ پاک ءَ ماں دنیا ءِ تہا پدا آئی مرتگیں چک و اولاد زندگ کتاں۔ امام ابن کثیر ءَ اے بابت ءَ دوئیں ہبر آورتگاں و ہچ یکے گچین نہ کتہ۔